ميلي جي پهرين ڌمال. واهه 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 ملاح واهه تاڙي اچي واهه ملاح واهه. واهه منير ملاح واهه منير احمد واهه. واهه منير ملاح واهه واهه منير ملاح واهه جي. ڪوري ۽ ڪوش، واجد ڪوري، پهلوان عبدالرحمان ڪوش. تاڙي اچي ڪوري جي واهه واجد واهه. واهه واجد ڪوري هي رحمان کي واجد. اچي رضوان ميدان ۾. هٿ پئي ٿي ويا. واه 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 فدا حسين واه فدا حسين. واه جمالي واه. واه ري معشوق جمالي واه. معشوق واه. واه معشوق جمالي واه. واه جمالي واه چنا واه. تاڙي اچي واه ري جمالي واه. واه جمالي. گڏ ويٺو آ ۽ لطيف سرڪار ميلو به انشاء الله ٿيندو ڀئي چند مهينا آهن واه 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 واه. واه مار واه واه چاچڙ واه. هن جوڙي تي بلا 1500 ۽ 2000 منٺار بگٽي ۽ پهلوان عبدالسلام ڪوش واري اڳواڻ. هٿ پئجي ويا. وانٽيار وانٽيار. واه شيخ واه واه چاچڙ واه. امتياز چاچڙ پهلوان طالب شيخ ڀلي جوڙي بي جوڙ جي ڀلا پهلوان تاڙي اچي شيخ جي واه طالب حسين واه. جو خوشي ٿي آهي ڊپٽي ڊائريڪٽر اسپورٽ محترم جناب مير محمد ڪلهوڙو صاحب اڃا تائين ويٺا آهن. ويهي پهلوان پهلوان ويهي رهه. واڙي ڪوري واه تاڙي اچي ڪوري جي. واڙي ڪوري واه ڪوري واه. واه ڪوري. واه ڪوري واه. واه سهڻا واه واه رضوان واه. پاڻي ڀلا ڏاڍي ڪوري. هنڌ پئجي ويا. علي گل اچي ميدان ۾. رضوان علي گل. واه واه. تاڙي اچي واه ملاح واه. واه ري واه منير احمد واه. واه منير ملاح. سخت مقابلو آهي. مهاڻي چانڊيو. واڙي چانڊيا واه. واڙي گلبهار چانڊيا. گلبهار واه. واڙي گلبهار. هوڏو ملاح شباڻي واه واه. تاڙي اچي سولنگي واه. واڙي سولنگي واه. واه علي گل واه. واڙي علي گل سولنگي واه. واه. سکر سخت مقابلو آهي. واه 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 ري رضوان واڙي ڪوري واه تاڙي اچي ڪوري جي تاڙي اچي. واڙي ڪوري تاڙي واه ڪوري واه. واه جي بل ٿي واه واه. جي ڪوري مل وڻي تاڙي. واڙي شر واه تاڙي اچي شر جي. واه شر واه ٻئي ملها شر ماريو. واڙي شر. ضلع نوشهرو. واه شر واه. اغل بهار. شباڻي. هن غلام شبير شنباڻي. واه واه هي ڀاء ذوالفقار جي ضلعي جا آهن نوشهرو. تاڙي اچي واري شباڻي واه. ۽ استاد نذير جي ضلعي جا. واه شنباڻي. واه شبير. هل. واه ملا واه تاڙي اچي ملا جي ٻئي ملا ملا ماريو. واه منير ملا. واه منير احمد واه. واه منير ملا واه. ربي ڀلي جو.